حالي مليع بيتنا وسيرتو لي برو منهم، بس نسوناش بتصرفات كيما هذي. ما يا معلم، السيشار انو راجين تراب عرسار يسمو صفارتو ينطقو الواحد من جنابه، هو على رأي المختار العرفاوي سي با بوسيبل، سي ني با بوسيبل، كروي موا سي با بوسيبل، سي كاتاستروفي، سي لان سي لان كاتاستروفي. سي با نورمال. Ok, c'est comme ça. C'était pas un match, c'était un vol, tout simplement. On s'est fait voler aujourd'hui. On a joué à Trump. On a joué à Khatr, mais on a fait tout le Khatr. On a fait tout le Khatr. L'arbitre, franchement, Rabbi Sempo. Les stables, les Khatr, les stables de Tirini, on laisse Manda à Dieu. Le Khatr, on a fait tout le Khatr. On a fait tout le Khatr. On a fait tout le Khatr. On a fait tout le يا سيدي تنجموا تقولوا نحنا والجواريات توينسا بريتو وهزتنا لحمية ونسقنا وراء طيار نظرية المؤامرة. هما الصحافة العالمية تابعتنا زادة في فرنسا تحطفوا على سرقة ليبراسيون فوتبول بوان أفير فرانس فوتبول تحطفوا على تونيزي اللي تونيزيان فولي فرانس فوتبول كملت وقالت اللي الغينيا تشكر الأربيت يغفي ماتو صحافي الشهير بتاع كانال بلوس تحدث في التويتر بتاعه على أول مرة يشوف فيها جمعية تتسرق بالكيفية هذه وحكي على البيلانتي وعلى الوقت الضايع. فيرمينيز من شيرته تحدث على ريحة قذرة تنبعث من الكاف وظهر لي أقوى ردة فعل جيت من موقع كورة السعودي اللي حكي على حكم يذبح في نصور كرتاش. وردا على هذا الكل وهالحكايات اللي دارت في العالم الكل، رئيس الكاف السيد عيسى حياته يعطينا التصريح هذايا. depuis hier je sais qu'avec mon ami Chisson سمعت اللي من البارح في تونس كريت الضرب اللي نشبعت انا وصاحبي سيشر وما ابري اوسي كنا ميم بارلي دو ما دياليس وحكيو زاد حط على مرتي وتمنوا موتي je peux vous rassurer je ne serai pas mort من هنيكم باش نقعد لكم ونعمل ايش نحب الكاف نتاعي وكان عيني باش نعمل كادو لغينيا نعمله de faire un cadeau à son éminence mon ami le président Nguema je le fais. Enfin, personnellement, et avec mon âge avancé, et avec ma maladie, j'ai fait une équipe de vétérans, j'aurais battu cette équipe de sport-travail. Laissez-nous nous, on a fait une équipe de sport-travail.